فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ براتی ءَ جست کتگ کہ پتائی ءِ لیب چونیں؟ اے رمضان ٹیم ءَ تقریباً جستے، رمضان ءَ زاناں اے کار بوگا ایں۔ واللہ پتائی ءِ لیب آئی توکا شرط و زر و چشیں چیز بو و اچ توکا ہچ شک نہیں کہ آ متفقہ علیہ حرام ایں، جائز نہیں، پرچا کہ آ جوا ایں، جوا منع ایں۔ بلے اگاں پیسہ و زر چشیں چیز ایر نہ بو، مہلوک گفتار مطابق ما ٹیم پاسی کنیں، گڑا مسلمان ٹیم انچو بے قیمت اور انچو بے نہاد نہ ایں کہ آئی ءَ مردم پہ سڑتگیں پتا و لیب یا چشین یا ضائع بکا۔ حدیث ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تنا وقت تک مردم وتی قدماں چست کت نہ کن قیامت روچا تانکہ پنچ چیزے جواب مداں۔ آ پنچیں چیزانی توکا یکی ہما عمر ایں کہ فیما افناہ، کہ عمر تو وتی چی توکا گوازینتا۔ اے وہد، عمر ہمے وہد ایں، ہمے وقت ایں، ہمے زندگی ایں، ہمے شپ و روچاں، ہمے گھنٹہ و ساعتاں، ہمے سیکنڈ و منٹاں، ایشانی بارہا یک پہ یک اللہ جست کا کہ تو اے چی چیزی توکا گوازینتگاں۔ مسلمان وقت آیا ہنچو بے قیمت ایں، آیا مسلمان کرا ہنچو وقت بازیں کہ آ قرآن وڑیں بابرکتیں یک کتابے ہست، ذکر و اذکار کہ پر ہزارہاں اجر و ثواباں، آہانی وڑیں اجر و ثواب و بابرکتیں ذکر و اذکار ہستاں۔ انگا مردماں پدا پتائی ءَ ٹیم برسی، پتائی ءَ موہ برسی، پتائی ءَ وقت برسی، ادا گڑا منی مسلمانی، منی دینداری، منی آخرت ءِ فکر، منی جنت ءِ شوق ءِ سرا گپ کیت کہ واقعی منا شوق نی جنت ءِ، واقعی منا اجر و مزد زورگ ءِ شوق نی کہ ما منی عام وقت باید انچو قیمتی بوتیں کہ پتائی و چشیں چیزاں باید ما ہچ وقت مداتیں، ٹیم مداتیں۔ نہ کہ رمضان ءِ زندگی، کہ رمضان ایوکیں بہارگاہی، ایوکیں عبادت و ذکر و اذکار و سیاد گندی، راج گندی، سنگت گندی، بیمار گندگ، بیمار پرسی، اے وڑیں ٹیم و وہداں بازیں بگوستیں۔ افسوس کہ ما وتی وہداں پہ پتائی گوازینگا ایں۔ پتائی اگہ ہرچی جائز بی کہ اے وقتا انسان اگہ برباد کنوکی، وہدا انسان اگہ ہنچو بارت و گار کن کہ انسان چہ نماز ہم پشت کپی، جماعت نماز ہم روت۔ اور مردم چہ وتی کار روزگار ہم پشت کپی، بلکہ کہ عادت توکا پستا آئی کار روزگار رو۔ ہر آ لیبے کہ آ انسان کار روزگار، آئی واجبات زندگی، کہ آئی زندگی واجب و ذمہ داری کہ ہستاں، دنیای زندگی گوازینگے یا آخرت زندگی آباد کنگے، ہما ذمہ داری کہ آئی سرا ہستاں، آ ذمہ داریانی درمیان رکاوٹ جوڑ بی، آ چیز ناجائز ایں۔ اشتوکا ہچ شک نی کہ پتائی انسان اخروی زندگی ءِ ذمہ داریاں ہم چہ مردماں چیکاں اور دنیای زندگی ہم واجبات و ذمہ داریاں چہ مردماں پشت گیجینی۔ اشتوکا ہچ شک نی۔ حقا کہ پتائی لیباں یا شرتر زان اور آ کہ نہیں و بل نزانتی، بلے آ کہ پتائی توکا اے بیماری پستا زان کہ آ نارشتی گرگا ہمے ٹیم بنوی، چکانی چارگ واسطہ ہمے ٹیم بنوی، نماز جماعت واسطہ یہ ٹیم بنوی، ذکر و اذکار و ہچ ناماں بغیر، قرآن وانگ و ہچ ناماں بغیر۔ افسوس گپیں کہ مسلمان گوشی من کرا وہدا اے بابرکتیں قرآن، اے بابرکتیں ذکر و اذکار، اے بابرکتیں اگہ فارغیں درود شریف کہ ایوکیں اجری پر ثوابی اے درا ہستنت، انگا مارا پتائی ٹیم با۔ افسوس گپیں۔ اللہ تبارک و تعالی زورگ توفیق۔ افسوس گپیں براتا، افسوس مقام کہ مسلمان ٹیم پاس نبی، مسلمان وہد پاس نبی، پہ پتائی پاس کنگا ایں۔ منی مسلمان برات، تئی کرا وہد چون بازیں؟ تئی کرا کجام چیز کمی ہست کہ تئی وہد چو بازیں؟ تئی وہد اگہ چو بازیں، ثواب کٹگے زانا مواقع، مراحل، موقع زانا کم کن۔ قرآن وانگ، ذکر اذکار کنگ، نماز وانگ، سیاد و راجگندی کنگ، رشتہ داری قائم دارگ، بیمار پرسی، جاگہ یتیمی مسکینی آئی سرا دست برمشگ واسطہ، آئی دلبڈی واسطہ آئی کرا روگ۔ اے درہا ثواب موزاں، اے چیزانی واسطہ ما ٹیم نہ گندگائیں، ٹیم مئے پاس بوگائیں گوں پنتائی ءَ، ٹیم مئے پاس بوگائیں گوں دگہ انچیں گڑبڑیں چیزا کہ آہانا ہچ حیثیتے نہیں۔ اے پنتائی اگر ہچ وڑیں آئی توکا جوا شرط مان مبی، صاف ءَ صاف ایوکا عام ہم پنتائی جنگ بی، بلے یاد کنگ کہ اے ٹیم بے ضائع کنوکیں، وہدے ضائع کنوکیں، وت ما وتا دشمنی جوڑ کنوکیں، چنچو براتانی براتی ہمے پنتائی توکا سستا، چنچو دشمنی پنتائی توکا جوڑ بوتا، چنچو یکی دومیگا ناراضگی، چنچو جاگہ بلکیں ہما جنین گوں وتی مردا دلگران پہ ہمے خاطرا کہ تو پہ پنتائی دمبا کپتگے، چک چہ وتی پتا دلگران کہ تو پہ پنتائی دیوان نہ مارا ٹیم نہ دیے۔ اے لیبا کجام حالا مارا سر کتا؟ اے لیبا پنتائی گا مارا کجام جاگہ برتا سر کتا؟ براتاں، ما مئے کرا وہد بازیں۔ وہد، اللہ نبی فرمانے کہ دو نعمت ہنچیں کہ آہانی توکا انسان سک بے پرواہیں، لاپرواہی کنگائیں۔ ہنچو بے پرواہی توکا حدا مدے، یاتا مکن۔ ہنچو بے پرواہی توکا ہیں۔ یکی صحت اور یکی فراغت، یکی فارغی وہد اور یکی صحت۔ براتاں، وتی صحتانی خیالداری بکنے، پیش چہ بیماری ءَ۔ اے وہدانی، اے وہد و اے وقتانی قدرا بکنے، پیش چشیا کہ ملک الموت بیت تئی کرا، کہ نوں تئی کرا وہد نیں، نوں من تئی سایہ کشاں۔ منی برات، اے وہد انچو بے قیمت نہیں کہ ما اشیا گوں پنتائی ءَ ضائع بکنیں۔ اے وہد انچو بے اہمیت نہیں کہ اشیا ما گوں سڑتگیں پنتائی ءَ ضائع بکنیں۔ منی براتاں، اے وقت ءِ قدرا بکنیں، اے وقت ءِ اہمیت ءَ بزانیں۔ پیش چیزا چنچو برات نوجوان ہنچی ہست کہ آ لوٹی کہ ما نماز بواناں، دراجیں قیام بکناں، دراجیں رکوع بکناں، دراجیں سجدہ بکناں، دراجیں تشہد تحیات بکناں، دعا بلوٹاں، بلے آئی صحت آئی اوشتگ اجازت نہ داں، آ نندکائی نماز کن، آئی صحت آئی نندگ اجازت نہ داں، آ وپتگ نماز کن، آئی صحت وپسگ اجازت نہ داں، پہ اشارہ نماز کن۔ منی تئی وڑیں نوجواناں، آ روچی اے جوانی توکا ہمے سمجھتا کہ وقت بازیں پاس نوی، بلے نوں آ دل کشی دست نرسی، پیش چشیا کہ دل بکشی دست مرسی۔ براتاں، اے وقت ءِ قدرا بکنے، اے وقت ءِ اہمیتا بزانے، اے وقت پدا نرسی۔ براتاں، مئے شے مثال اتکا ہنچیں وڑی ءَ جوڑیں، ہنچیں مقام و منزلت ءَ ما اتکا سریں کہ مئے مثال چو ہما پس و میشائیں کہ یک شپانگ ءَ گونیں، ہما پسائیں و میشائیں بزگل ءِ وڑا کہ شپانک ءَ گونیں آورتگی بہارگاہ ءِ موسمیں، ہر طرف ءَ کائیں، ہر طرف ءَ بہاریں، ہر طرف ءَ وش وشیں پھلاں، بلے بزگل و میشاں دپ سک داتگاں یک ہشکیں چگردی ءَ، گوں ہمائی ءَ چونڈگ و روسینگ ءَ آں۔ ہمائی ءَ آ شپانک حیرانیں کہ اے بزگل چطور چو گنوکیں، اے بلاہیں بہار، اے درہیں کاہ و شوق شوقیں پل و بہار یلہ داتگاں، یک ہشکیں چگردی ءَ گلائشیں۔ آ ہمے سمجھی کہ نی منی بزگل گنوکیں۔ ما ہم یقیناً گنوک جوڑ بوتگیں کہ رمضان وڑیں بہارگاہے، رمضان وڑیں پر اجریں ماہے کہ آئی توکا یک ہنچیں شپے ہست کہ آئی لیلۃ القدر، آئی دوئیں روچانی عبادت، آئی شپانی عبادتانی آ کجام اندازہ ءَ مرتبہ بکشیں۔ بلے ما اے پر بہاریں ماہ کہ آئی ءَ قرآن وانگ ءَ کجام مزد ثواب ہا، آئی توکا ذکر و اذکار کجام مزد ثواب ہا، اے ماہ توکا بیمار پرسی کجام اجر و مزدیں، اے ماہ توکا رشتہ داری ہما حد و حدوداں دراج کنگ ءِ صلہ رحمی کہ مردم کاں، آئی کجام مز و بہار ماناں، ما اے درا ویل کتگاں، ما اے درا یلہ داتگاں۔ قرآن بے حالیں، نماز بے حالاں، ذکر و اذکار بے حالاں، راج گندی و سیاد گندی و صلہ رحمی بے حال کتا، یتیم و مسکین سرا دست ایر کنگ بے حال کتا، وتی جندے ہما گوستگیں مردم، پت و مات کہ وفات بوتگاں، آہانی واسطہ نیکیں دعا لوٹگ بے حال کتگاں۔ ما چگردی ءَ بر لگتگیں، ہمائی ءَ چونڈگاں، ہشکیں چگردی ءَ بہار درا یلہ داتگاں، ہشکیں چگردی کہ آ پتائی ءِ شکلائیں، ہمائی ءَ درا برجک داتا، ہمائی ءَ چونڈگائیں، لوسگائیں، براتاں مارا شر ہچ نہ داں، بغیر چہ بے تامی ءَ، بغیر چہ یکے دومی ناراضگی ءَ، بغیر چہ وہد ءِ ضائع کنگ ءَ، بغیر چہ قیامت ءَ افسوس افسوس کنگ ءَ کہ ہے افسوس، من وتی وقت ءِ قدر نزان۔ براتاں، اے قدر ءَ، اے وقت ءِ قدر ءَ بزانے، پیش چاہی کہ اے وقت چہ دست ءَ برو۔ اللہ تبارک و تعالی مارا شرا درستاں عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔